پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلاف کوں دباݨے دے واسطے جبر دے ہتھکنڈیاں کوں بڑی سطح دے اتے استعمال کر رہی ہے۔ مودی حکومت کشمیریاں دی آزادی دی آوازاں کوں دباݨے دے واسطے نت نویں قوانین کوں ہتھیار دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ حال ہی وچ بھارتی حکام سݨ اپݨا ڈیجیٹل کریک ڈاؤن they ذریعے مقبوضہ جموں کشمیر وچ زمینی حقائق کوں بے نقاب کرݨے دے اتے 200 دے زیادہ کشمیری سوشل میڈیا اکاؤنٹس معطل کر ݙتے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ سچ ٻولݨے دی پاداش دے اتے کشمیری عوام کوں پریشان کیتا جاندا ہے، گرفتاریاں اور سخت الزامات دا سامݨا کرݨا پیندا ہے۔ بھارت مقبوضہ علاقے وچ سوشل میڈیا کوں سینسر کر کے منظم طریقے تے ڈیجیٹل مزاحمت اور اختلاف رائے کوں ہی ختم کر رہیا ہے۔ کشمیریاں دے حق خود ارادیت دی حمایت اور انسانی حقوق دی خلاف ورزیاں کوں اجاگر کرݨے دی انہاں دی کوششاں کوں بھارتی قابض حکام غلط طور دے اتے بھارت مخالف سرگرمیاں دا ناں ݙیندیاں ہویاں محض اپݨے سیاسی خیالات دا اظہار کرݨے دے اتے کشمیری نوجواناں کوں منمانی طور دے اتے گرفتار اور جیلاں دے وچ بند کر رہیا ہے اور اس طرح بھارت سچائی کوں دباݨے دے واسطے مقبوضہ جموں کشمیر دے اندر تمام جمہوری حقوق دی مٹی پلید کر رہیا ہے۔ بھارت دی نسل پرست حکومت کشمیریاں دے بنیادی حقوق، خاص طور دے اتے اظہار رائے دی آزادی دے حق کوں دباݨے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا غلط استعمال کر رہی ہے۔ بھارتی حکومت دی طرف تے اظہار رائے دی آزادی کوں دباݨے دی وجہ دے ہزاراں کشمیری، جنہاں وچ سیاستدان، انسانی حقوق دے محافظ اور صحافی شامل ہن، بھارت دی دور دراز جیلاں دے اندر نظر بند ہن۔ بنیادی حقوق، جنہاں وچ رائے اور اجتماعات دی آزادی دے اتے مقبوضہ جموں کشمیر دے اندر مکمل پابندی ہے۔ بھارت دی ظالمانہ حکمرانی دے تحت مقبوضہ جموں کشمیر دے ہر کونے وچ خوف اور دہشت دا ماحول ہے۔ بھارت ہݨ مقبوضہ جموں کشمیر کوں ایک خاموش جیل دے وچ وٹا گھدا ہے، جدھر اختلاف رائے کوں ظلم اور جبر دے ذریعے دبایا جا رہیا ہے۔ بھارت دے ظالمانہ قبضے دا خمیازہ ہر ایک کشمیری بھگت رہیا ہے، لیکن کشمیری اپݨی جدوجہد کوں دباݨے دی بھارت دی بے رحمانہ کوشش دے باوجود اپݨی مزاحمت جاری رکھݨے دے واسطے پرعزم ہن۔